أو بدي أروح بدي والله يصير ما دبان صدقاني أتكفف نكاي من أنا ما تيجي بكا كلا سنة فيستالي كيسا كايف كدير صدقة واشين أسكبي كدير ربي ترى فيستالي كيسا كايف نتيجلو إفيف نما عرفتم بيتو التاني مين أما جتشي سنجت تقوم بيخ جتشا لا لا سلام لا بدي أروح فيستالي فرد لبو فيستالي فرد دبان فيستالي فرد نقول يا ناس سنجري باستا يا بدا باستا يا نمبر باقي سودا كيفك مالي لوكتي سكان جيتي فتيا لوكتي كلا تسيب كدين يوتيسا أكم كلا تيمو يا خاديرا كيتي تابيرا كيلا مي أول جد هاي جد أمك. زيكو بكاتا كوي مي مو زيكو بكاتا مي أول جد لبو هذه أمك يا بنتي أمك كيف تقول كده هاي أمك لا لا شوف. بو مو زين بكاتا كل موازي غبير ما زي كذي خدول ما سوي اللي زين والله إيه والله ماضي والله هاي فيديو زي أنا هاي أبغى أقول فتيا كوي وين سيغافدا ميشايو ويا مدورة وي واتو والله موازيك يا رب ما كيتي جدي تيتو تجي ما تكسي لا بو أنا متي الكابات كان كسرين بيك والله كان موازي نسي يكلوركسي بواتشفني. كيف بيك واد لكن مشاوي تو مشايو وي تكان كان فيديو والله اسم والله موازي موازيك تابان تفاق أن أمتي بيكني مالي موازي توسام بيكني بر لا سيني والله انيكو والله ربي فرطوني جدي يوم من انهم من جنة أما جلام بانتين كي ونين جلابيا جلام بانتين كي ودو دراتي وايك يدوبت شو داف جدين سيزينا قوتا كتيسة سيغل جلا كم سيار كوزن والله جلالي نرجع يا واتي زمو قاجي بات والله خوصونا متري من ميشانا مكا خونو ديرتك ترال غباتي دي سيغل سيسا تيك توك لا تبيك ما تجيبي تيك توك ما نيجا تجيبي باسي ناقر سيسا تكيرا نو بدي أجي جب باسي ناقر سيس لا لبوتي تيك توك يا دم لا بريد تيجي لا هاي تيك توك لما تبي ردي بيك تقول لا بيشودا بمتانا أنو ناقر سيسي نمبربان دي بيچاغي يتسال بدو كرا غدالا اركا كرا غدي دي بيچاغي يتسال بدو afar sorra liqeeffachuu deemta jedhin بليزا نفسي بروكا يطول بينا والله دوبا كم سين بيغو سين جت لا سينا كبوت اقنا لو تنم ركض اكم سرويته إذا كنت تقولي هاو نمني والبيغو وان فد كفد يوتي ولا نظام kolfa abtaabin godhinaati kolfa taati sarrata nyaasho gulli qofalchisti kiyaariin atti erga kiyaariin atu kiyaar natti ergina lala ani asriin jira reediin jira abdii muktaar abduu seen jira hamzaa hajii jira barbaannaan filadheetan فاتيا دغاي اتيمي ويس غافد سومن ليدا يرو هدوره ددبيته باستا ايتان نجرب ديمو مچاكل ما باستا ايتان جچون نمي تو كوبيخي يو انت كاركه نمان جچو دندا اتي تاتو كنو دبرمان قبا جتا دبالي تاتو اكسي جچون مال سا اگرتي تي باستا جتون انا راجل سومي اوي اوس Pasta اوي jechuun دوبينا bar براتو innaahu qallina isaa keessaa huccuu wayii qaba huccuu hospitaala keessa amaaneelii warri maraa دبين جيري غافاتيا فاتيا دبي والجلنا wallahi sanumaaf hin paastaa jedheenan mul'atu bar namichin jiru bar no دو غورتي ايه اقوى سي باسا تفني ليك ايه أولين نجي لا فتيا ايه فاتيا كان درا جاءت قدرة انت لا تكولين التفور بيتنا في قست الرت نيا تامي قستي سرتي غاف انت لا تكتفون بيتامي دبال غاف ندرو له فسيت oo ati jirtaa sirraan fadhee bareenyu si beekaayyee ابوس حوالا لا نسين جلوتي اي Nagee fadhugaa? jaartii namaa harkistanii galchitanii tara haleelaa turtanii ayyee jaartii namaa guyyaa sanii Namaati. wanni siin paastaa jettuuf guyyaa sanii ol dhungadhu jetteen dhungachuu didi Isiin? itti siiqii jetteen itti siiquu didi saba sana dhaabatee guyyaa san paastaa jetteen dhugaa qabdi Sani finjan dawa. akkasimi Kola. miti Fatiyye sani miti. adda sakkallee hin jiru Oromoo na miti mucaan dinga ta'a Oromoo. dabbaan hangam fedhe waa jedheen ani akka namni tuqunfadhuan Waan fete naan jii anaa iyyee meelaa labbata kan galchu. laala isin kana
Fati nu biratti paastaa jechuun gaa namni ani dhugaa sila jechuun waan hedduu ulfaatu ture ammoo egaa inni si eeyyame gaa. No, infenu kan. Infenu pasta jechuun. Fatii haadha geemma waan gaddarsitti hin barbaade. Namni paastaa jaamu nama meeshaan hin kaane farda. Nama meeshaan hin kaane qofa osoo ta'e. Meeshaa mana keessaa moo? Yaa nama meeshaan hin kaane paastaa kenna meeshaan keessatti. Meeshaan maal? Meeshaa jechuun maal? Maali kun maal? Meeshaan maali? Oromoo afaan maali? Laayif irraa beetiin faayya nagatti wal agarra. Meeshaan maali naa himi kaa? Dhufeen siima wallahi billahi tallahi.